عثمان حجيلة بنت رزقي الشهيد. وش غير خام أيدي من دور الحكومة ما استقل الجزائر ما زالت نكخرو استقلال الجزائر. ذي وجميع غير تهضرة بابا يموت ما بغانا يدفكن بابا هذا ناس يسبحها يدفكن بابا أكن إلا غادي نروح ما يلو يدفكنا راه بابا نكي لقا يدفكنا خام قلنا 18 وش غير خام السلسلة اللي عمري وش غير خام ما إلا ماشي لي سن الشهيد ماشي لي واستاهل غير وش غير الحق يديني وش غير الحق. سي ملي تبديض 12 سنة يا لا سي ملي تكشم ذاك داخل البلدية تخدم اعتصام ذاك. سي ملي كش ما غدوسي غدا السنة دا شو توسنا اللي دوسي غاعي شو توسنا اللي دوسي السنة الخميس ومن بعد وغالا غدا الساعة دي جو كنا يدلدين ولا تاكل هذا هذا اللي غنساوي. أسوي حبيبي. وكنا كنت تزرع وكنا يجينا تزرع هذا اللي غاد الزرع غاد زرع يدلدين تاكل ما هذا الحق هذا يولاش هذا ترى البطل راه يزدون كاين قليل راه زدو راه تعاني اي لا قايد في كل حق يدفك في نخال داير ثلاث هذا شنو اللي غايد في نخال ما الكذب السعي خام اي زر ندنا ذين ازر ما سعي خام هذا يسوي قروي تشحط نسيموت بين في الصغار كوش ما تستقل الجزائر نكور استقلال الجزائر مازاليت هذا ما ما بغانا يدفكن بابا ما يدفكن بابا أثين وحنا غير الحرام سير حنا غير صور ديسين وحنا غير الطيح ماشي غير الحق هو ماشي غير الحق أخي نقيم هذاك أخي ماشي غير البلدية تيسا وش غير البلدية أزكى نروح 10 لا دايرات أزكى نروح غير أنا ما بوتفليقة أنا ما بوتفليقة لحدينو بوتفليقة أنا ما فكاي يدخل أمبوسيبل فراسيك ما إلا وين تكاي الحكومة قدام على شنو قدام قراتينو أقيم البلدية أجدها اللي نسي الشهيد ما إلا كذا باش نداوي الكواغط أنت ماشي تبغى وليد تخدم غير تفترق فيك يا أختي أتاه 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 أنزل في السكة وليت الشهيد حمام أتاه.